الله تعالى شكرًا بيان رب شفرمان وجازن قربان سنخون زمين أزبر كمي رب جنس قربان كرد ويزن قناة كرد معاف عينانو جوانو منو زيزو قيامت كدو ينمي قربانا بشكل سواريز آشكل در ایسی میمین ایت قیامت کی دو یمنی قربانن پر کیا کرنا اے نانو جوانو نانو زیزو مت کر دو اتمن غفلتی مت وردی دو اتمن غفلت کیا زی چو پسند عمل ذاتی پائی کی حضرت اللہ قدر سے عزت سی وقار امام جامع مسجد آدھا منتظمی احرات نوجوانان ملت اسلامیہ اراکین اوقاف کمیٹی السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاکم اللہ خیرا و جزاکم اللہ احسن الجزا فی الدارین سبحان اللہ والحمدللہ ولا الہ إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم معزز حاضرين الله تعالى سكنچو بهد لاك لاك شكر تو سنا ين الله تعالى نشي بيقلدن جمعي قسم مبارك دوست بدن جمع قسمك توفيق عطا كور حمد و ثنا پد ایسن لا تعداد درود نیند دل برزاد آقا انعامدار مدنی تاجدار فخر موجودات سرور کائنات یعنی کہ جناب احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آج شو ماہ ذی الحجہ چلا تین واجن چھ عید البقرا الحمدللہ اللہ تعالیٰ سکن شکر یم خدائن ایسے ماہی ذلہجہ کی دویم جمعہ المبارک نصیب اس عطا کر حجاج کرامن یز کثرت ونکن من حض کن چروا دما سری حجاج کرام اکسی جائے امیر چاکا غریب چاکا بادشاہ چاکا غریب چا انڈونیشو چا کشیری ہون چا امریکو چا بلکہ ین ملکو کی ونکن ہائی چو سری چمکن اکسی جاری جمع نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز تجھو نکاں امیر تو نشکاں گریب تجھ سری منکن اکسی صفص من جمع یہی چھو انسلام ہجنامن یونٹی یہوی چی اسلام ہجنامن یکتا اور یہوی چی اسلام ہجنامن اوشت نیش چھنید ان خود مثالہ کیا کس اس ساری خود بڑھ مثال تو اللہ تعالیٰ قرآن مجید صدر فرماون تو برا چوسن زرسن وچھر کے امیریت گریبی وچھر کے تچھو پروردگار ونجت تمسی وچھر یہ مسمز تخواس اس لیے میں نوجوانوں آج چسری ہو چاہیے کرام ایک سی جائی روات دوا سر نیچے ایک سی جائی جمع کسون تو ایک اس انسان اس پاس ہر چیز اس پر گور کرو کہ اسلام کیا چوہ سیچنا ہو اخوت بائی چاہی یکتوئی اکوئی مرچ کوئی یوں چیز نامن از اسلام
یمن ایامن عید دو چلن تو یہ نمازیں چھ عید البکرا ساری آس کما حق ہو قربانی ہند اہتمام کورمت الحمد للہ ساری آس پن پن آئے قربان اونمت مے ون تھی پتم لٹ تہ لگ بھگ آس نا یت سماجس من یت جماعت من ونکن تھی یمس قربان آس اگر گھر سونس کو نظر تراو خاندان کوتہ سون تمشان کھسن چھنا اگر مولس نظر تراو اکاؤنٹس من کوتہ تمشان کھسن اگر بچس تراو نظر اکوتہ زیان تمشان کھسن گو گرس منز ترین تم قربان کھسن یہ المیا امی آئی اس کران قربان انن قربان پہ دن یہ گو فلان سی نو یہ کر بڑھم سی پن کت اس واجب قربان وجوب اللہ تعالیٰ سن طرف دن پن طرف قربان ہر وری اس واجب سی کت نہیں اد پس کور نا پنہ نو یہ کرو بڑھ بم سی نو پہ کرو برو کن بی سی نو ایسا نہیں چلتا قربان اگر ٹھیک ہر وری واجب گھن ٹھیک ہر وری گڑ کر پن قربان اگر ٹھیک وہ مول سی نو کر بیاکھ قربان تفری قربان اگر ٹھیک وہ پنہ ماجہ نو کرتن بیاکھ قربان نتر چاروی ان ست شریف گھن شن گھن ست حص گھن ست شریف چھ مز حص گھس تر مز مول سن نو ماجہ نو بڑی بم سن نو اس لیے ہر وری اگر واجب قربان ٹھیک ہر وری پن وجوب کیا کرو ادا کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم قربان کر اخس تم کر پنہ طرف واجب دم کر امت کے طرف اگر وہ نبی رحمت سی طرف قربان کرو تم کیا تمہیں خطر آن اگر کٹ آئی ان سہ کیا زان بیاکھ تھی زان اب چل اگر ثہ ون بہ کر حضور علی طرف اگر ثہ ون بہ کر ماجہ طرف اگر ثہ ون بہ کر مول سی طرف یہ گزرے بھی نقلی قربان تہندی خطر تیتہ قربان ان مگر اس گڈ قربان یہ پنہ طرف واجب اگر ثی قربان کر تیل کیا گھن گنہ تو لگ بھگ سی ونکن کیا صاحب استطاعت استطاعت مطلب گو حاجت اصلیہ علام حاجت اصلیہ علام سنش اگر علماء کرن بیان پنچا ساس یا ام خود زیادہ رقم آئیس خودا پنچا ساس آئیس ام خود زیادہ مثال کے طور پر کھین ورائی چن ورائی بچن ہون فیس قرض باقی تمام چیز ورڈ اگر چا حاجت اصلیہ بغیر پچی بچن کو جائے پنچہ ساس روپیے یا شیٹ ساس روپیے یا ام خود زیادہ امس پہ قربان واجب کیا کتہ بینکن من ٹور ٹور لچھ روپیے دہ دہ لچھ روپیے پنچہ پنچا لچھ روپیے کتہ اد قربان کھس نا کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قربان فرمو یمس قربان واجب آس استطاعت آس کمچ قربان کر قربان اہن رسول اللہ دون ام سن کہیں کہ حاجت یہ کیا عید گاہ مز عید نماز پڑھنے ام سن خدائس کہیں حاجت یہ لگ نئے پلو یہ مت ادر یہ کر سان یہ گڈن کے سبس کیا پہ نماز پہ اللہ اللہ خدا فرمو پہ مرتن یا نسر مرتن خدا فکر بڑ تاخیر آئی کر قربانی متعلق اس لیے قربان کرو یہ سہ پوس یہ پوس سی اللہ تعالیٰ رزقس کر برکت ون گامس من کھانا سہ بڑ جانور آن لکن دھکنے خطرہ اللہ تعالیٰ بچے اللہ تعالیٰ رچن جوانو قربان یہ کرو قربان یم سات تن گزو فرمو اس قربان انہیں گھن گھر نیران اراد کر بارجا قربان
گرِ پٮ۪ٹھ اتھ دُکانس تام ییٚتٮ۪تھ یہِ قۄربان انہِ تِم قدم ترایہِ اللہ تعالیٰ چھُس یِم قدم تہِ لیکھان عبادتس منٛز رب چھُس یِم قدم تہِ لیکھان کتھ منٛز سوالس منٛز یِمن قدمن تہِ چھس میلان مٔزوٗرۍ پتہٕ ییٚمِس سۭتۍ یہِ گُفتار کرِ چھُنہ خبیٖر فروخت کرُن ییٚلہِ قۄربان ہیٚلہِ گژھِ أمِس وَنہِ یہِ کۭتِس چھُ سُہ وَنہِ أسۍ یہِ ییٖتِس پتہٕ دَپٮ۪س یورٕ دَپان یِمن یوٗت یِم یہِ کلام یہِ پانہٕ ؤنۍ کران رب چھُس دَپان یِم کلام کرٕ بہٕ تبدیٖل کلماتن منٛز یِمن تہِ نِمے ثواب اے جوانا یہِ قۄربان بہت بڑا ثواب ہے اس لیے قۄربان نہ کرنس منٛز گژھِ انسان پہل کرُن کینٛہہ بلکہِ قۄربان کرنس منٛز گژھِ پہل کرُن بخیلی گژھِ نہٕ اتھ منٛز کرٕنۍ اتھ منٛز گژھِ سخاوت کرٕنۍ اس لیے یہِ چھُ سنت ابراہیمی یہِ چھُ حضرت ابراہیم علیٰ نبی علیہ الصلوۃ والسلامن ہُنٛد سنت جدِ امجد جناب محمد رسول اللہ حضرت ابراہیم کران دعا خدایا میانہِ ذُریت منٛز أنۍزٮ۪ن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بہرحال قربان سنت ابراہیمی ہے اور یہ سنت چھُ زِدٕ ذاتِ ذوال جلال حضرت اور امہِ قربٲنی ہِنٛز تاکیٖد کٔر پتہٕ جناب محمد رسول اللہ حضرت عایشہ صدیقہ رضی اللہ عنہا اہن حظ ییٚلہِ قربان کرنُک موقعہٕ آسہِ واتان ٹایم آسہِ واتان یکدم گژھِ نٮ۪بر نیرُن قدر گژھِ روزُن ییٚتٮ۪تھ کیٛاہ یی کرنہٕ قۄربان یی کرنہٕ ذِبح یی کرنہٕ نبی کیٛازِ اللہ تعالیٰ چھُ کران بیان رب چھُ فرماوان وۄنۍ چھُ آسان قۄربان سُنٛد خوٗن زٔمیٖنس پٮ۪ٹھ پٮ۪نے رب چھُ أمِس قۄربان کرن وٲلۍ سٕنٛدۍ گۄناہ کرن کٲنٛسہِ نِش چھُ رۄپیَس دَہ لَچھ کانٛہہ دَہہِ رۄپیَن لَچھ رۄپیَس زٕ لَچھ یِم تہِ چیٖز چھِ اَتھ منٛز اِنکلوٗڈ کَرٕنۍ مےٚ دارِ فلٲنی رۄپیَس زٕ لَچھ یِم تیرے ہیٚنۍ تِم چھِنہٕ تٔمۍ سٕنٛدۍ کینٛہہ سُہ کَر دی ژےٚ مگر ہُہ آب کینٛہہ سُہ چھُ اَمہِ سۭتۍ تہِ سَپدَن وٲلۍ کِنۍ حِساب ساروی حِصہٕ تحت أسۍ ییٚلہِ پرٛاپرٹی نٮ۪برٕ مےٚ رۄپیَس ژورَن لَچھَن کٲنٛسہِ چھُ دُکان أمۍ چھِنہٕ دُکان دِتمٕتۍ کِراے پٮ۪ٹھ چھِنہٕ نہ دِتمٕتۍ یِمَن چھِ ؤرۍ یَس یِوان رۄپیَس ژور لَچھ کِراے پَتہٕ ییٚلہِ قۄربٲنی ہُنٛد ٹایم واتان دوٚپُن بہٕ چھُس نہٕ قۄربٲنی لایقٕے کیٛازِ ہو سکتا ہے کیٛازِ ہو سکتا ہے یہِ چھُ ساروی حِصہٕ تحت دوٚپُکھ تہِ کیو میانیو جوانو میانیو عزیٖزو مےٚ باسان وٕنکٮ۪ن کِس دورَس منٛز چھُنہٕ سُہ کٕہٕنۍ ییٚمِس نہٕ قۄربان کھسہِ نہ ماشاء اللہ ییٚتہِ چھُ وٕنکٮ۪ن نِکاح گژھان نِکاح أسی چھِ لیکھان نِکاح چھِ گژھان ییٚتہِ چھِ دَہ دَہ لَچھ لیکھان مہر پنٛداہ لَچھ لیکھان مہر وُہ وُہ لَچھ رۄپیہِ لیکھان مہر حالانکہِ اگر ساڑ سَتھ تُل سۄن اَتھ کَرو وٕنۍ جمع یہِ چھُ واتان ژور لَچھ کیٛاہ تام ساس رۄپیہِ چھِ یہِ واتان یہِ چھُ صاحبی تہِ طاقت بَنان مگر ژٕ وٕچھ أمِس نِش دَہ لَچھ آسان پنٛداہ لَچھ آسان وُہ لَچھ آسان یہِ کیٛاہ تِمَن بہٕ چھُس نہٕ قۄربانَس آیہِ اگر کٲنٛسہِ اَکھ سوٗٹ روٗد پَتہٕ آسہِ نہٕ ہُمر روٗدمُت سُہ سوٗٹ کینٛہہ سُہ آسہِ دوٚپمُت المارِ منٛز یہِ دی اَمہِ ساتہٕ کَرنہِ ییٚمہِ ساتہٕ یہِ مال کَرِ جمع وٕچھ مےٚ کیٛاہ چھُ یہِ مال اَتھ کَرِ قۭمَتھ اَتھ سوٗٹَس یُس مےٚ لوگمُت چھُ کینٛہہ یہِ زَن لَگہِ رۄپیَس دَہ ساس سوٗٹ یِم دَہ ساس چھِ أمِس اِنکلوٗڈ اَتھ منٛز کَرٕنۍ یہِ زَن لَگہِ رۄپیَس پَنٛژاہ ساس رۄپیہِ سوٗٹ یہِ چھُ أمِس اَتھ منٛز اِنکلوٗڈ کَرُن کیٛازِ مہ چھُ یہِ لاگٲنی اس لیے وقتہٕ کیو میانیو جوانو اَسہِ پَزِ قۄربٲنی منٛز بحل کَرٕنۍ أسۍ سٲری چھِ قۄربان کَرٕنۍ لایق یعنی اَسہِ چھُ سارنٕے کھسان کیٛاہ قۄربان پَتہٕ چھِ أسۍ وَنان پنٛنہِ خۄدگرزی موٗجوٗب نہ سا اَسہِ کھسہِ نہٕ کینٛہہ اس لیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوٚر بیان تٔمۍ سُنٛد چھُنہٕ کٕہٕنۍ تہِ حاجت عیٖد گاہَس منٛز کیٛاہ یی سُہ پَرنہِ عیٖد نٮ۪ماز ییٚمِس قۄربان کَرنُک طاقت اوس تہٕ مگر اَمہِ حوالہٕ کَرو حضرت ابراہیم علیٰ نبی علیہ الصلوۃ والسلامَس مُتعلق کینٛہہ بیان کۭژاہ آزمٲیشہِ ترٛایہِ أمِس خۄدایہِ تہٕ
یہ دوم ہر کوئی آزمائش مز کیا گونا ابھی کو قرآن مجید بیان واذکر فی الکتاب ابراہیم دوم تو ضرور یاد حضرت ابراہیم علی نبی جنا علیہ الصلوۃ والسلام قرآن مجید اسمن انه کان صدیقا نبیا فرمان یا چھو کوئی زور نبی کیا چھو اس پر زور نبی اے وقتی کے میں نوجوانوں میں عزیزوں میں بزرگوں تو دوستو یہ حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام اس یونس کائنات اس لیکن اندرون چانے نشار صدر نمرودی راج چلن کیا چلن نمرودی راج چلن نمرود چو انن پانس بوشس خدا نمرود شمال دیتو دزاج دزوی گرالی حضرتی مگر نمرود نکور دعوی انا الحق دبن بوشس خدا می کریم سیز بوشس تو مد پال الحق بوشس تو مد مددگار بوشس تو مد معبود مگر بدنصیبی چاہیے اس کل یم آیت اولیان پر چسپا یم آیت بودن پر نویزل گئی تم آیت کری کاس کاس پر دار چسپا حالانکہ یم اس تو بھئی ہے نیدن متعلق آیت مبارکی یم اس کمن متعلق بودن متعلق کنیر متعلق مگر بندے پر نصیبی چاہیے ہوئی کہ اس کل یم اولیان پر چسپا قرآن مجید کرن بیان یم ساتن نمرودن انائی دعوان کن خدایی ہوں یوہی چاہیے تو شنگت پلانگ اس پر بستر اس پر نمرودی لئی اے مجھ خواب کیا ہوچو خواب کچھ نمرودن خواب کیا ہوچو خواب ہوچو شکلا آگ گئی امس نمودا شکلا آگ گئی امس خواب اس نمودا تارکنی ہنز روشنی آفتاب کچھ روشنی زونی ہنز روشنی چتن میں حسن نشواری احکام یس نمرودن خواب اس میں شکل یہ ہوئے پریشان دمنا افتاب تی چاہت پدری زون تی چاہت پدری تارک تی چاہت پدری یل نمرودن خواب اس نروچ امن پنن کاہر بلالیت امن پنن نجونی بلالیت امن پنن تیم کار کرد بلالیت یہ میں منی خوابن اس کیا مانن تعبیر اس مانن یلی جمع کرن فرمان دبر یلی جمع کرن فقالو لہو ایو لدا فی بلدی کا حاضی سندا غلام یخیر دینا اہل الارض و یکون علاقو کا و زوال ملک علی یدیه ادن یم سری نجونی بلالت ادن یم سری قائن بلالت ادن یم سری تابین کرن وی بلالت دن خیو نجونیو اعخابن تبیر ونن والو نموچ حضرات کن خواب خواب کیا وجود دن نموچ حق شکلات یا ای وجم آفتاب خود زیاد خود بزورت یا ای وجم زونی خود زیاد خود یا تو روش
خیر زاجی پاک حضرت خدا یس یس کائنات اس چھو انن آسن تمس ایک نہ دنیا کا طاقت یس تمس انن آسن تمس ایک نہ دنیا کا طاقت کا اینت شاہ تعالی سوس قدرت مگر ابراہیم علی نبی علیہ السلام اس چھو کائنات زین یہ حضرت ابراہیم علی نبی علیہ السلام سوی ولادت گئی کائنات زا ابراہیم صلی اللہ علیہ وسلم درماس ان ترکن ابراہیم دنیا ملے کل غار اسمس جالو غار اسمس درون تنہا درون غار اسمس اور الواب بسائی مگر چوہ دار پھر کیا بچو اللہ چو اللہ دو چو اے اللہ چو دیگار اسمس مدا امو تو دکن جال ابراہیم اللہ نبی علیہ السلام بچ بنی مزین چوہی میں ابراہیم حضرت ابراہیم علی مدینہ علیہ الصلوۃ والسلام پنسا ہاتھ رپی دمو یت مسجد پاک یہ نہیں سمجھنا کہ شامل
از ماغوچ جامع مسجد مز کرال مسجد اندر نه بلکی تو دې بيو شو ګار کم سن بربور تعاون کې ژوند په سبيل الله بربور مدد کې ژوند مسجد پاکس آج شروع ته التماس کړم ان شاء الله ته کریم میون یې مانو زای کې صحیح جوان صحیح گزارک صحیح میل یار دوست یہ چاہیے دور نزدیک ہے یہ تاوان اس مسجد پاکس ان شاء الله دل کھلے کر اس عزم قرآن مجید کا نام ہے ہم یہ ابراہیم علیہ نبی علیہ السلام نے مش پر قوم آفتاب اس نے کیا کر تارک نے کیا کر اور زور کی مش کیا کر قرآن مجید کہہ رہا ہے فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي دبن يلي يمن بدائي ورات كيا آي رات آي من قل نمودار آسمانك تارك كيا قل آسمانك تارك نمودار قل حضرت ابراهيم على نبي عليه الصلاة والسلام وتوس قال هذا یا تو جوانم یو جنون خدا تو جوانم یمری دار کم یمی چو خدا یای چو معبود یای چو مالحق حضرت ابراهیم علی نبی علیہ السلام چک منم قرآن مجید دارم یا فلما افلا یل گاشاو یم تارک کیا گئی ابراهیم تو دامن خدا اینا چوگام گازم و نون خدا چوزو یوسمیش روزد و یوسمیش چوزد یوسمیش خواست رویده از لیه یم چن میام یوی خدا خدا چوزو یوسگام گز فلما فلقال لا احب الافلی بچوز نگاب گازن و عالم محبت کرن کے ٹکرو ابراہیم علیہ نبی علیہ السلام یہود یہ دعوت ام پت فرمان قرآن مجید کلم میان فلما رعا القمر بازغا وانگی نمودار صدر کیا گو نمودار گو یہ شہود تارکوں کو تھانا بڑی پوئی ابراہیم و تک یوهای جوان من یوهای جو خدا قال آدا ربی و جو دیوان من یه نزول یوهای جو زون خدا انا کی میون خدا جوی که فلما افلا یت کیا گو یت گو نگو ایل روشتی شکاوا صبح شکو چک کوئی صدر ایمان آئی تی یت صدر چو گسن گو ایشو یه می روشتی نیش گسن خوای روشتی یوهای روشتی گسن زیاده مگر ابراهیم و تو بچوس نه احسیت محبت کرن قال لا ایلم یهدینی ربی اگر من میون خدا نه هدایت کی اس وقت حضرت ابراهیم علیه نبی نمس اگر من میون پروردگار میں کیا کہے هدایت کی لا کونن من القوم الضالین تم انی گمراہوں میں ہوتا بتا ساتھ اللہ تعالیٰ بچائے اللہ تعالیٰ رشد تو ہی دی پر کیا گمراہی کو مگر مش ہدایت کرن وہ اس تو جی کریم تمسی کو رجوع یہ میں کو ہدایت تو جی کریم تمسی سے عبادت یہ میں ہدایت کو اس لیے یہ صدر نہ چھوڑ تو ہوں خدای ابراہیم علیہ نبی علیہ السلام چکو مسلم یار فلم مار الشمس بازغة قال على ربي وين راو افتاب كيا راو يشو وين صدر خطي بولي بوي تنك تلچاري وين خداي يشو وين خد كيا بولي بوي امسي شوتي من الميون خداي نا قال على ربي هذا اكبر يشو من هيني خد كيا بولي بوي قال هذا ربي هذا اكبر فلما فلت قال يا قوم اني بريء مما تشركون
منیز بندگی مکیو منیز پوجا پوجا کیو تمیز خدایس یم خدای نافتا بنو یم خدای زون بنو یم خدای تارک بنی یم خدای کائنات بنو اسی رب کی عبادت کرو یم قوم اسوس یم نصیحت ماریا کسی مگر اس کے بجائے انہوں نے نصیحت کو نہ مانا بلکہ انہوں نے نصیحت کو ٹھکرا دیا یہ مو ٹھکرو یہ نصیحت یہ مو موئن یہ نصیحت ابراہیم علیہ نبی علیہ السلام دو خود من من میرن یا طلعینی چو دامت یو سائنن خدای چو کیا ونن بربالن یو سائنن معبودن چو ونن بربالن ابراهیم علی نبی علیہ السلام کو تو خود نام نیت یہ رام نون نمرود اسلام و از قات اس نام چو دامت اللہ اکبر فرمان یا ایو دکن چپا خان بودا تو من اخرس کیت نخرس کیت نخرس کیت تو این پر چپا عزر مجھ پر من چھاکا یس یک گنی هر ولچ یس نتای نفع بات نائمو زی مگر یہ بات نائمو کیا نقصان یوت این پت این یک کوئی تتراون آب اسمون دفنر این خدای چندریش کوئی چندریش چی ایشنا ایمن تھٹ کالن ایشی من سمجھاون یمنا چھونی تبین خدای ابراہیم علی نبی علیہ السلام برای مجید کرن بیان یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اي چچما سکیار چون تم سوز عبادت کار یس نو چن نفع دی یس نو چن نقصان دی سکیار چون تم سوز عبادت کار یس نو نقصان دی و تو اتنا ای فائدہ و اتنا ای ونی کیا چون کار حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام بار بار چون پترس مانا قرآن مجید کرن بیان لئن لم تنتهي لأرجمنك واهجرني مليا بدروتوس لن يركا يدت جنكارت يا وطوس نيركا يدت جنكارت اگر نفس نيارك بطلعي كوي بلاي كلس بكرت هل قريب هلاك ميرو جنيه قد آبتا سباب دل چکا سبے کیا چھوٹا میں نے روزی نہیں کھایا سنیے رہی تھا ابراہیم علیہ نبی علیہ السلام کہہ آئی تھی باس یہ وہ تبون قرآن مجید کا بیان وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ نجو قسم کنسون ذات باقی حضرت اللہ جل جلاله جل شانس عن قریب ہم بھی من تو جل بتن خبر عن قریب ہم بھی تو جل یمن کنین کا خبر یہ کس مانن کمان مانن آج پینیس قومس پینیس پیترس فرما مانا جو اس لگن والو ایری بات کیا اس لگن والو ساری بڑی چیسی بات اسے پورو جمن دیوان آف دعا یہ وہ ساری گسا آئی میں دو کوت ایک سی جائے ایک جن بود خان از بود گسا نے دیکھی جائے تاہی دے سب دعا منا آمن ابراہیم علیہ السلام تو دھون ارچو موت ارچو موت یہ ساری اس آت گر جا گا رسول آت بود خان اس من آئی دے سواری آت بود گروڑ کئی یہ من ایس گروڑ کئی چین چین تمام زیافت آس ابراہیم علیہ السلام کو حرام تو مجھ کیا شیم نبی دیتو کمن گروڑ میں دھوانی کھین کمن گروڑ میں دیوانی کھین این پتو نفت ابراہیم علیہ السلام وہ تیمان بودھا خبر کیا ہی چھوڑ تو یہ چھوڑ دھوڑ کیا ہی چھوڑ خبر کیا ہی چھوڑ خبر اور کیا جواب دیا این تجھ تبر کیا تجھ تبر روز تجھ ابراہیم علیہ السلام آل چھوڑ دھوڑ تبر مگر کمن مطلق ولیر مطلق اللہ تعالیٰ بجین اللہ تعالیٰ رجی دبت زیارت کے روح مسمان یعنی یہ نشل زیارت نہیں ہوتا ہوں یا شکمہ نہیں ہوتا ہوں تو اور ایسا کوئی دیا کہ من پیر نے واز کوئی یو کہ میں سوک پاتی ہو بھنی پاتی ہو تو اور کسا زیارت اس پر یہ اور کسو چیئے اور کسو بنا
اور رسول منا تا منا گویا بیزا حضرت ابراہیم علیہ نبین علیہ السلام کو ان دو بیمن کہنے لکھا من کیا چون یم کے کھے ہیں ان تو اشتبار واجن یم کہنے کیا تھلن تھلن تاسون تاسون واجن بان ان بان واجن آخ کنیا تھوڑ ایتی جس نو بوروس یہ تھوڑ ایتی یہ تبار اینن تو تھوڑس پیٹن احس دوبون اینی زنی دو بیمن کیا جواب اینی زنی فرماون ابراہیم علیہ نبینا علیہ السلام و السلام یم ساتھی قوم اور واپس بوردور کرت آئی یم زائی کود وائی آج مجھو خدا یہ پتا آج مجھو من یہ بھی من خدای اس کم گچ خدای رمبر پرن پان بچو یت کیلیا مجبور فرماون ابراہیم علیہ نبینا علیہ السلام و السلام یم زائی پتر پر یم زائی پتر البیت اور یلی مائی یمو دسینن سنی دھرنا مشی حرام کا یمن عمر ازواز مز کنین کیا کرن یمن یین زین سمز دراؤن آو یمن چی کیا خدای قرآن مجید کرن بیور فجعلهم جزارا الا کبیرا لهم ابراہیم بایسری بود بدر مگر حق انتون بیدار یمن ایتی کھڑا دون اللہ اللہ یہ تبر ایتی دون من یلیم اور واپس آئی یمو دب کئیم قرسانین خدایم سجن یہ سنوں صبح سن برباد صبح سن حلاق صبح سن نیست نا دون کئیم تانیون ایدوت اخا ایدوت اخا بود دنق من فعلی مجھوئے من فعل هذا بی آلیہتنا انہو لمن الظالمین ہمارے خداوں کے ساتھ یہ کام کیا بے شک وہ ظالموں میں سے ہے بالکل سائن خدا ہے اس کے لیے سوچ پوچھ تو کیا اس قرآن مجید کا بیان دمن پھر ان میں سے چند لوگوں نے کہا پتون یہ وہ مز والی ہا لوکا کیا منو قالوا سمعنا اسبوس اسی اشبوز بود کیا بود دبون شخصا خوز فتن فتن یذکرهم یقال له ابراهیم نام چوز ابراهیم سوچس ونان سوچس ونان کیا ہوشو ونان تیم دب ان کریم ہم بطو جد بطن کیا کیا اس ابراهیم اس ویسا یہ بکر ہے یمن بروڑکن ایک دو خدا بکرہا ایدو یمن بروڑ کئی تو سمجھا باکی بتارا ہی من فکر فرمانو انسان موقع یہ بھی مومن تو بشنا کیا ابراہیم یہ مومن ایو سب اللہ فتو بھی علا اعیونی ناس لعلہم یشحلون دبن جب سرداروں اور قائنوں نے سیدنا ابراہیم علیہ السلام کا نام سنا تو غیظ و غضب میں کہنے لگے یم وہی وہ لوگ مننے یہ ان مندوان تو دوران تو ایسے لوگوں کے سامنے لاؤ شاہد ہو گواہی دے شاہد ہو سجی کیا یوں لوگ بروڑ کو ایل بروڑ کو لوگ من صاحب یہ من خدا ہے اسے کئی کو ابراہیم ہو تو میں کہا چھوانا ابراہیم ہو نیم تُہ کے مویو یمنی ویو تُہ کے مویو یم کیا جد جواب یم کیا جد جواب ابراہیم علیہ السلام یلی من لوگ مہنی ترہ میں ویو یمنی ویو انت فعلت ہادا بی آلی حدینا یا ابراہیم اے ابراہیم کیا چکرتا سرنے نمن بھتن سنجد یہ صدوق ابراہیم تو بور مجھ سے کیا پوچھتے ہو انہی سے پوچھو یم نہیں ونیو تائی کن کونو یہ سلوک یم کیا دے جواب ابراہیم وہ تو دنوں مجھ سے نہیں
أنموش وكيهم بول قداي أمسي ويلو تيكي مويلو يموي تسوافس إبراهيم تشي بول قطا تشي بزانا كي يمشن بولي تحقان إبراهيم وطو يهي تو ما كاتا هنا جو بولي نہیں سكتا وہ خدا ہوئي نہیں سكتا يسو بولي تحقان يسو وچي تحقان جس کے اوپر مکھی بیٹھ جائے اور وہ مکھی کو ہٹا نہ سکے وہ خدا کیسے؟ میرا خدا وہ ہے جس نے ان پتھروں کو بھی پیدا کیا. اس لیے مکری ہوئی میں ہنس گیا. عبادت بندگی یہ خطرہ سے نصیحت کیفی بس نا یہ کہیں کیا مانا نا بڑے بڑے سر بولو یہ کیا مانا یہ پینا یم گئینا مائی دب خجل خار روکے اپنے سروں کے بل اوندے ہو گئے کہ تمہیں خوب معلوم ہے کہ یہ بولتے نہیں ہیں. حضرت ابراہیم علیہ السلام ورنہ گرم ہے تو یہ مجھے ایمان خدایر پڑھنے مگر ایمان ترائی کالا مزرائیم تشیر پتا یہ چھل بھولی تھے کن ابراہیم علیہ وہی تو میں کہتا ہوں جو بھول ہی نہیں سکتا وہ خدا اور ہی نہیں سکتا. اف لکم ولما تعبدون من دون اللہ فلا تعقلون ابراہیم بولتا ہے بے عقل بے شعور یہی تو میں کہتا ہوں کہ ان کی عبادت مت کرو. یمن پان پان ہے کہ کیا بچے یمن پان ہے ابراہیم از ابراہیم سوی چھو پوز والا سوی چھو صحیح والا سوی چھو والی آرز کات والا لیکن یمو کرن امیائی کلام یمو بھٹکے لگ دم لگو ابراہیم جو سانجر خدا انسی تمیائی کرو کیا تو ان دیوا ہے میں سمائی فی بھٹکے ایک لگ لکھو دم نسکت پوٹ لکھو دم نسکت پوٹ ایم سوچ پتری آتمان یمو یمو خلاف کمیس ابراہیم علیہ السلام قال یا ابراہیم ربی اللذی یوحی و امید اللہ تعالیٰ بہت ربی کائنات فرمو قرآن مجید صلی ابراہیم در نور خدا چسو میرا رب وہ ہے جو جلاتا ہے اور مارتا ہے. جلانا مطلب ہوتا ہے جو زندہ کرتا ہے. اس کا شکر اگو جلانا بے اگو جلانا حضرت ابراہیم وہ تو در نور خدا چسو یوسف مرد کیا کرن زندہ کرن بے شمار اللہ اللہ ابراہیم علی نبی علیہ السلام والسلام سن یلی خطاب یو اوت سوری پیغام نمرود لئی نستاب پکناون پکناون یلیو حضرت ابراہیم علی نبی علیہ السلام نمرود سش یا یاس خواہش کمیس ابراہیم علی نبی علیہ السلام سش ابراہیم سر جو ہی تمام اما بوچا سکو شیر یوسی من گمرا چکارت یکی من غلط خیال چکت مزدرومت یہاں کس مزدرومت علم سیدن کو مناظر حضرت ابراہیم علیہ السلام مزبوط نمرو دلائی لدنو ابراہیم نمانتا تو جو کامیو خدا مانن اور وردوس ابراہیم علیہ نبی علیہ السلام لدنو نمرود تجھے کیا خدا مانو گا اے نمرود تجھ کو رکھ دمی خدا یا نمبر مجھ کو رستمی خدا ہیں پر قال ابراہیم ربی اللذی یحیی و یمیر لن نمرودو نادانو بے وکفو بے اقلو نون خدا جسوی اس مارند بے زند چکرن نمرود و تزور مابل لن یکان چوبید کرن یہ گو جہل اسمان کوئیز گڑی نمت آخ کورن آزاد بیاک سنن مرد درس یہ کہاں پچوس بودی کہاں یہ کوئی بڑی کہاں ابراہیم تو دن سجوک اصل موت نش ناوکف سجوک اصل حیاتی نش ناوکف جشین پتا موت زندگی کیا گئی این پت و تز ابراہیم علی نبینا میں صلی اللہ علیہ وسلم قرآن مجید کرن بیور ابراہیم و دنیون خدا جسو فَإِنَّ اللَّهَ يَعْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأَتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ دنائی نمرودو اگر تو خدا جو دنا تیکای کام کرد دنس بسکام دنیون خدا جسو خدا
مشرق طرف چکیا خارن آفتاب اور مغرب طرف جس کیا ہے کیا کہنا مرو کالو بنو یہ کیا ہے اے میرے ابراہیم نے بھی دلیل دچ ان دو میں جو کرسی خاطر ان دو چن لڑائی کر تو کیا لڑائی کر یہ لو بس بنی یہ پوچھ تو کون سی جگہ لوٹ رہا سون مولوی سب ٹرین میں کیا دو خیال چھے جی باو اس پر کسی آئی کہاں یہ لو پوچھ پر دھوں گئے کی یا پر کی اور لو پوچھ کو دیزو دیزو پاکن یہ جان جو روڈو برہوز یا برہوز ہو ادا یار یہ لو تیبا ہمبر جی پرمان یا بر کتھا سمان نمرود لئین الباشو میاسا چھو بے خطر ادن قوم بلائی دبقاو یا چون غلط ہونا یا چون احقامن ایون زون جمع کے میں ازاد ہون کس نارس مز کیا جمع کس سانین خدایم سیدن غلط علی عزو باللہ یونی من خدا کے اسمانن تیمو اس نو خدا تیمو اس نو معبود کی یمن میں یمن یمن خطاب نمرودن کور یمو تو بیش بڑی عبادت ابراہیم ظالم چکا بڑی عبادت عبادت زائن خلیل کوئی موسیون جہاں دبن تنیائی بنوک جائی دیار دنوست تنیائی سجیگا دنوست ہوت تھزر یوں تو تھزر افت جائی اب جائی حضرت ابراہیم چکا تراؤن شیر گرش کھول یہ کسا بڑ جا اس مسوس زون کارو کیا یہ تو وادر گو زون جہاں یوں تو کین بزرگ سے بزرگ گوست سکو سمان زون تو تراؤن کا اتمان یوں تو زون جمع منچ دبا میتیت پر تراؤنی برا ہی مات اللہ نار جو تو گات منچ مت قریب ہے کر گئی سے شیطان اندسنک زیر دبک تے بنوی یا نیاری من جیک سبحانو تیمو دنیا اوش گنمون کس ابراہیم پت لیمی ہوتا چکس پانے کا اتمان ایمان جو یاران کا نارس مزدارون حضرت ابراہیم علی نبینا علیہ السلام نارچ کون کیا چھے ظالم مگر اللہ تعالیٰ نے کور بیان قلنا یا نار کونی بردم وسلاما علی ابراہیم اے نار چھوڑی کون چھ ظالم مگر از بدلا پمن کانون کیا جل میں علی خدا دمزنون تقوی بور ابراہیم چنا رسم دراؤن ایون میون تقوی بور پریزگار کنیز خدا اسم عبادت کرول ابراہیم چنا رسم کیا ایون دراؤن ایون ایز گزین مویز کیا باتن خلل کے آپ اچھ کام کیا چھ نار چھمراون مگر خدای دل آدھس حکم تیراون کرن کازمان اللہ تعالیٰ سنس قدرتی چھی ہے رب سن نظامی چھی ہے خدای سن قانونی چھی ہے یہ خدا بیست جو گزویس اے میانی جان میانی عزیر نارچ کم چھ ظالم مگر ابراہیم سی خطر من خدای اگر نربن عید منی علی و سلاما علی ابراہیم سبن سلام و دیرون گویس گلیس اگر نی ابراہیم سن نام ونی یہ نار ایسا ممکن تھی کیا یہ ایسا ممکن تھی تھنڈ ہے یہ ایسا نار نار مگر اللہ تعالیٰ فرمو صرف کن سی خطر علی ابراہیم صرف نینے سے ابراہیم سے خطر تھنڈ بینی کنسی اجرات امی ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام یلیم ازمائش پار کرے او تو یوس مالدار دی واریا او تو یوس جب تے تھوان واریا یا پھر یوس اولادی من تو خدائی شی دی روح ہی کیا اللہ مگر ام پر یوس ازمائش یوس برکت کے ازمائش یوس برکت کے ازمائش مگر ازمائش کر بو تے بیان یوس صبح ہے کندو
عید تو صبح انشاءاللہ سج بج پٹن اٹھل بج تا تو یہ ماں انشاءاللہ تو بوئز ماں انشاءاللہ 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 کوس ہز مویشنز کہ پڑ گو ابراہیم اتمس کامیاب تو اس کیا چھ کرن تے لا پر وہی قربان کرنس ماں ابراہیم نے کرن اولاد قربان کرنس ماں اللہ پر وہی کے حالانکہ خدا یسس پتا مجھے اسماعیل نہیں چاہیے سبحان اللہ بے شک اسماعیل سے ضرورت خدا یسس پتا بچوں یہ خدا یس بچا بلو دل کا سن نس اسماعیل کا انتظار یہ اس اللہ تعالی سے ہو تقوا قطع چکے نس حضرت ابراہیم علی نبینا علیہ الصلات و اللہ تعالی فرماتا ہے قران مجید اس میں واذکر فی کتاب ابراہیم یاد کرو قران مجید اس میں کچھ تو یہ روزیوں کو قربانی کرنے کی شپات تو یہ قربانی ہوتی کیا جذب تو نبی ابراہیم نے اولاد وچ اشتباہ خدا نے جانور کے روز زبا اس چھات میں سے دماغ ہتا اس ماں کہتے ہیں رب کا احساس ماں کہتے ہیں رب کا پانچ ساتھ ماں کہتے ہیں رب کا بوسا اگر نہیں تو قربان کرنا سن تا کا چمسائی پانچ گھر پانچ سے پانچ سے ساتھ سے سات گھر کا رب کا پانچ پانچ ساتھ کو تک کو دے اس پانچ ساتھ پانچ ساتھ سے نہیں پڑھو سات شریک مثلا نہ سات شریک شریک کے زمانہ میں وہ پر کر چھوڑ دا اگر پانچ پانچ سات کو سمجھ سات یار کرن جمع رہتا سات سات وہی سات وہی بیٹھا ہے اس لیے قربان کریو قربان چھو عظیم عبادت انشاءاللہ اللہ تعالی کہ ناراض گلزار علی گار ہے ایک بار ان بہار ایسے جماعت اس کے ناراض گلزار مولا یہ گزرے بھی تمہیں کر مانی ہے رحمت من کر لگے لگے جنت کا یہ سب شنانی گزرنے پر کے گالا پکا چھس بھر فاطمہ چھس نا خدا یا تم اس کر لے لے جانا تھا خدا یا تم اس کر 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 ہو جانا تھا یعنی خدا یا یہ میں بس کی منظر میں تم نے کر مگر یہ بیمار دی من کر شفا اور میں مزن اس کر شفا ربائے اس کر نہیں میں لو جانا نہیں شفا یہ بھی میں مرض کر نہیں بھی شفا سامنے بیمار ان شفا یہ جماعت کے بیمار ان شفا اجا اس اسلام بہار قران بہار وما علينا الا البلاغ المبين السلام عليكم ورحمة الله وبركاته